اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ماہ ذوالحجہ ءِ مبارکیں روچان تہا روچگ بیتا علیہ الصلوۃ والسلام۔ انچو کہ سنن ابی داؤد و سنن نسائی شریف ءِ حدیث انت، چہ امہات المؤمنین رضی اللہ تعالی عنہن شان تہا چہ یکے روایت کنت، اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ماہ ذوالحجہ ءِ اولی نوہیں روچاں روچگ بیتگ علیہ الصلوۃ والسلام۔ بمعنی کہ 1 ذوالحجہ بگر داں کہ عرفات روچ ءَ، اے نو روچاں۔ چہ قربانی روچ، آ روچ ءِ روچگ دارگ جائز نہیں، پیغمبر صلی اللہ علیہ وسلم منع کتگ علیہ الصلوۃ والسلام۔ لیکن اے نوہیں روچانی روچگ دارگ مستحب انت۔ امام نووی رحمت اللہ علیہ ارشاد فرمائنی، گوشی، اے نوہیں روچانی روچگی مستحب انت، بلکہ مستحب گوشی استحبابا شدیدا، شدید مستحب انت۔ پرچا کہ اے بابرکتیں روچاں، اے روچ بلاہیں فضیلتے داراں دین اسلام ءِ تہا، اور روچگ ہم یک عظیم عبادتے، لہذا انگا ہر یک انسانی ءِ تہا قدرت و استطاعت ہست کہ آ اے مبارکیں روچان تہا روچگ بہ بی، تو آ وترا چہ ثواب و مزد و اجرا چہ محروم مکنت و اے روچانا غنیمتے بسمجیت و اے روچان تہا روچگ بہ بی۔ فرض و واجب نہیں، سنت ہوں نہیں، مگو مستحب انت۔ ہر یکے لوٹی روچگ بی وتی مستر وتے، ہر یکے نلوٹی روچگ بی آ ہم وتی مستر وتے۔ لیکن اشیا خالی منی عزیز تو بزان کہ اے دنیا ءِ، تمام دنیا ءِ شتریں و بہتریں افضلتریں روچ ہمے دہیں روچاں کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم علیہ الصلوۃ والسلام اے نوہیں روچاں روچگ بیتگ علیہ الصلوۃ والسلام۔ لہذا منی عزیز، بایدیں من و تو پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ مبارکیں سنتاں سرا عمل بکننت اور اے مبارکیں روچانا غنیمتے بسمجھنت و شان تہا کوتاہی و سستی مکننت۔